ڪنهن دردمند جي آه نڪري وئي نه، ڪنهن مسڪين جي دانهن نڪري وئي نه ته ڪڏهن به سائو نه ٿي سگهندي. نسلن جا نسل برباد ٿي ويندا آهن، قومن جون قومون تباهه ٿي وينديون آهن، ڪنهن هڪڙي غريب جي دانهن ۽ آه نڪري وئي. ادا، او مٺا، اهي ماڻهو جن جو رب کان سوا ٻيو ڪير ناهي، انهن جو گهڻو خيال ڪندا ڪيو، انهن جي آه، انهن جي دانهن منهنجا دوستو ائين ساڙي وجهندي آ، جلائي وجهندي آ. ائين نه چئه ته هي غريب آ، هي مسڪين آ، هن جو ڪو ساٿي ناهي، هن جو ڪو مددگار ناهي، هن جو ڪو دانهن ٻڌڻ وارو ڪونهي. الله پنهنجي ٻانهن جو فرياد ٻڌڻ وارو آهي. امن يجيب المضطر اذا دعاه ويڪشف السوء ڪير آ جيڪو دردمند جي دانهن ٻڌي ۽ ان جي دانهن ورنائي، ان جا ڏک لاهي، درد لاهي، الله جي ذات کان سوا ٻيو ڪير آهي؟ جنهن جو ڪير به ناهي ان جو الله آهي. مٺا، مسڪينن، غريبن، بي ثمر، بي واء، بلڪ ڪو چريو آ نه ديوانو، ماڻهو ڏسندا آهن کي ڌڪا ڏيندا، ڀتر هڻندا، ان چريي کي به ڀتر نه هڻ، خبر نه ٿئي ته اهو متان چريو نه هجي، مجذوب هجي، الله جو ڪو پهتل ماڻهو آ، ڪنهن جي نرڙ تي لکيل ڪونهي ته هي ڪهڙي حال ۾ آ. ۽ ٻڌو ڀائرو ٻڌو ڪوٽڙي وارا ٻڌو گناهن جا هزارين قسم آهن گناهن جا هزارين قسم آهن چوري گناهه زنا گناهه شراب گناهه نشو گناهه بي حيائي جا هزارين ڪم آهن پر گناهن ۾ ڪو به گناهه اهڙو سنگين ڏوهه ناهي جهڙو ڪنهن جي دل ڏکائڻ گناهه. ڪنهن جي دل آزارڻ، ڪنهن جي دل ڏکائڻ، ڪنهن مسڪين کي ايذاء پهچائڻ، ڪنهن. اذية المؤمن نقص الڪعبة سبعين مرة مديني واري سائين فرمايو ته ڪنهن مؤمن جي دل کي رنجائڻ، مؤمن جي دل کي ڏکائڻ ايڏو گناهه آ، ايڏو گناهه آ، جيئن ڪعبة الله کي 70 ڀيرا ڊاهي. بيت الله الله جو گهر آ نه، ان کي ڊاهي، هڪڙو ڀيرو نه، ٻه ڀيرا نه، 70 ڀيرا ڪعبي کي ڊاهڻ هڪ پاسي ۽ ڪنهن غريب جي دل رنجائڻ. تون مون وٽ اچي ڏس ته سهي نه ماڻهو دانهون ڪهڙيون ڪهڙيون ٿا اچن، دعا جي لاء اچن ٿا. فقير سمجهي دعا جي لاء اچن ٿا. خدا جو قسم جڏهن مان ماڻهن جون دانهون ٻڌندو آهيان، انهن سان اميرن جا، وڏيرن جا، آفيسرن جا ظلمن جون ڳالهيون ٻڌندو آهيان، مون کي رات جو ننڊ نه ايندي آهي. هن ڌرتي ۾ اهڙا ماڻهو رهن ٿا جيڪي هيئن به ڪن ٿا، هيئن به ظلم ڪن ٿا ماڻهن سان. ودا او مٺا الله وٽ دير هوندي آ انڌير نه هوندو آ. ياد رکو الله وٽ دير هوندي آ مگر انڌير نه هوندو آ. اي مشو مغرور بر حلم خدا دير گيرد سخت گيرد مرد را. الله جي بردباري جي مٿان مغرور نه ٿيو، الله دير سان وٺندو آ پر وٺ ڪندو، پڪڙ ڪندو ته اهڙي پڪڙ ڪندو جو وري ڏينهون راڄ ٻڌندو. توهان ڇا ٿا سمجهو ته بس توهان ظلم ڪندا رهندؤ، توهان کي ڪير چوندو ئي ڪونه، توهان کان ڪير پڇندو ئي ڪونه؟ ڇا؟ بادشاهي منهنجي رب جي آ، حڪومت الله جي آ. تون سمجهين ٿو ته پاڪستان ۾ فلاڻو وزير اعظم آ، فلاڻو وزير اعليٰ آهي، اصل ۾ بادشاهي منهنجي رب جي آ. ها، حڪومت الله جي آ ۽ الله تعاليٰ فيصلا پنهنجا پاڻ ڪندو آ. رب پنهنجا فيصلا پاڻ ڪندو آ ۽ ائين فيصلا ڪندو آ جو توکي خبر به ڪونه پوندي ته هيء سزا ڪٿون آئي.